محمد في مطالب اشعبي. واسمع من البترول كم وصالح محمد في مطالب اشعبي طلب 1000 سيارة جديدة مجمله ويشتي حلاوة باللواء والكتايبي، ولو بنجمع حق دولة وقبيله ولا ظن بايوفين سر بي موكلي. ولو بنجمع حق دولة وقبيله ولا ظن بايوفين سر بي وموكبي. حسين العجيج انا مسافر على رجله ما تشرط ماشي. حسين العجيج انا مسافر على رجله وخمسة حلاوة لابسين المقاطبي وجونا بسيارات هم مدرفله وكم يا سوابق في كتابي ومحسبي وقلنا فلا ماشي على الزحر قايله صبرنا وغطينا وكم يا غلايبي ولا زد بقيلك غير باله وزومله وتغريد من صوت الحمام المخطبي. والله دي مسرور اهل السرور ما حرك. يا هاجسي شل القلم والحبر واوراق الرصد. ياك بجينا. يا هاجسي شل القلم والحبر واوراق الجلد في جزر ولا مد قل للضيف حيك بالها. ومرحبا سرمد بداع القوافي ذي قصد ما كل بدوي شد فوق العيس زين احمالها. ظهري بكم يشتد يا غلمه اسد يشبح اسد يا ساعدي في صد عادات قال يا ساعدي في صد غارات العداء وقتالها. مرحب مؤكد شل انا بعطيك ذي ما اعطيت حد بعد القدر ما مد بجناحه الحاجة نالها. قال مرحب مؤكد شل انا بعطيك ذي ما اعطيت حد بعد القدر ما مد بجناحه الحاجة نالها. حافظ عليها ما عاد نجود من جبت هذا البلد واعطى الامانة حقها يا صاحبي بجلالها. يا ذي طلبت الرد عاد الرد في علم الرصد لا نجتمع ندرس قضيتكم بكل احوالها. ان كان مطلبكم حريوه فالحريوه في رغد ما تشتي الحجله ولا هي في مشاعرها ولا في بالها. قالوا ان كان مطلبكم حريوه فالحريوه في رغد ما تشتي الحجله ولا هي في مشاعرها ولا في بالها. وان كان مطلبكم توفوا ما كتبتوه في السند زل السند ما اشتي سند اشتي زلط باشكالها. وان كان قصدك ذي قد اديته قد اوفيت العدد ما صار شيء ما زد بقي شيء كل شيء من حالها. وان قد رضي صالح محمد عاد به كم من ولد باقي علي واحمد وقايد قوم ما تقوالها. يا قوم هل فاتك في الصالون يطرحها مدد؟ قولوا نعم لاجل الصحب ويشل حاجة جالها ويسلم احوالهم من الشر وارحبوا حيابكم وجزوا عندكم نسلم عليكم.